Hi guys، اليوم يعني ويلا طبعا نروح هنا ونجي عند part ونكتب كود اللي هو كود HTML، ونكتب 9 3 1 7 7 و2 8 و8 6 8 و8 2 1 و0 8 6 0 8 6. طبعا هذا اكيد كود جميل يعني. والحين كود اللي هو يلا بس، فخلي اللي هو 1 7 و9 9 9 0 9 6 0 و8 7 2 7 2 0 0 6 7. هذا هو كود بس. وثاني شيء راح الشات yep، صح، yep، ما ادري ليش يعني ما ادري ليش، ما ادري او هذا تقريبا هذا غلط. راح نجي هنا ونجي هنا ونختار هذا ما من البشر بعد اشياء خاصه مع هذا ال file، yep، وراح نسوي هذه نشوف لكم ونوريكم هذا اللي اسمه مش yep، وبس اعتقد كذا يعني جيد بعدها. okay، ايوه هذا yep هنا. طيب، طبعا الحين راح نجي عند القطعه دقيقه، لا لا، طبعا هذا شوي هنا، ايوه بالضبط. طبعا الحين راح نحط النظارات، yep، حلوه هذه. نجي عند الشاشة هنا ونكتب هنا emo yep، هذه yes، ايوه بالضبط. بعدين نجي عند الشنطه، نكتب كمان emo. دقيقه، اشوف هذا، لا هذا لا، شوف هذا، ايوه بالضبط. نجي عند السلسال، فراح نحط هذا ونجي هنا ونكتب emo كمان. دقيقه، مضيع، ما ادري ايش هذا، لا لا، حلو، هذا خلاص، ايش فيه؟ okay، ايضا خلصنا، ما ادري خلصنا لا ما ادري. طبعا اعتقد لازم نحط شيء هنا طبعا يعني، لا لا لا، خليني okay، نكتب emo yep. الحين راح احط هذا وبس، تقريبا خلصنا ال skin. بس لازم نحط زينه، لا طبعا اكيد لا. طبعا واحد وقبله وهذا عشان يصير emo، مع انه طبعا هذه هي يعني الاكواد. okay، طبعا هذا ال skin بيكون نفس اللي emo. شوفوا المقطع وبس، bye.